او بركت والا دينمستا وتعالى جدك او شد شانستا ولا اله غيرك او نشتد لايق دبندگي او عبادت بغير لتانا حسوك اعوذ بالله پنا غوارم پر الله تعالى سرا من الشيطان الرجيم د شيطان رټلی شوینا بسم الله شروكم پنم د الله الرحمن الرحيم شعام مهربان وخاص رحم كون كده الحمد لله صفتنا د كمال طول خاص الله تعالى لردي رب العالمين شپالون كده طول مخلوقات ده الرحمن الرحيم داسي الله شعام مهربان وخاص رحم كون كده مالك يوم الدين مالك وبادشاه